ستاسو پدی ملک تاسو گوری پا دیر باندی با غیمہ جوڑشی ولی علکا وی جنازی نیرست دواو نکڑا جوڑی گی کنا تاسو ٹولو وی دا جماعت والا چرتا خوب ہم لیدلی کنا پا دیر باندی غیمہ جوڑشی علکا سے چلو شو وی جنازی نیرست دواو نکڑا خیو کو بدیو کو خیو کو بدیو کو مرا غا مڑی نہ مردار تی کا جوڑ شی خدا خبر چھ خاخم شیو کا نہ خود تو بلا پیوش عزیزان نن دا مسلمان قوم دا بدبختے دا وجے ستاسو مڑیوں پسڑی توب نہ خخی مڑی والله العظیم چاودون امون پا سڑی توب نکی بلکل نا تاسوائے پا ایمان چتا وقت کی وادی او نکاح تڑ لے کی داد اللہ چرے کچرے زامنم ٹول پا جنج کے بوتی لی التا نکاح تڑ لی التا دیا لکانو سال جوڑ کرے ٹاک ٹوک ٹاک ٹوک پٹاخی دیو شرشرائی دیو سد بنی آدم نکاح تڑ لے کی گی دا پیغمبر الفاظ بے لے کی جی الحمدللہ الذی جعل النکاح سنتا من سنت سید الانام فاصلا وقاطعا بین الحلال والحرام پوئی گئی پی جی دا مولا سوا کی خود بہوئی تس بھی پوئی گئی وہاں ببر سر گیا پوئی گئی پی نم وعدہ دا سڑی توب دیو نم مڑے دا سڑی توب عذابونا دی اللہ پا مختلف شکلونوں کے دربان دے نازل کری مختلف پسان پوئے گئی نا اچھے پوئے گئی مردار بیئی بیا خدا بندگانو دار سے ٹک کے دیش عرص خوچ پا ملک باندی نظام دا عدل راش پا دیر کی خلق و مطالبہ کرے دا دا شریعت دا نفاظ ٹھیک دا دا اسلام صرف ضرورت دیر والا ہوتا خو نہ دے دا اسلام ضرورت خوٹول پاکستان تا دے کنا دا سی اسلام خود ٹول پاکستان کے رات لے پکار دی اس جگہ چاہ سر پکار دا دی بنیادی کی تلک سو چکی خود دیو کی چدا کیسٹ دیر تملار شیو پکی وہ غگی بنیادی ٹکی تا پہر زے کے چپ دی پینزہ سلوے اخکالا کی تاسو چالا ووٹو نا ورکڑی دی چالا ناغب ادر تدا ویل کنا چی رونو زبا دا اسلام خدمت کو ویل بے سرکی بدر تا جوڑوں سڑی بم نوکران کوم پشا کوم بم خود سغل بے خورنو ٹکش آری اول نامہ دے اسلام آغستے دا چھروں پہ اسمبلی کے بزما ٹولی منڈی ترڑی او دور دوب چھ دے غد اسلام دا پا رہی او چھ سوق کی ممبر شوے دے تا سدا ٹول اہلی جماعت پہ ایمان ہوئی دا سے در پورے کانی ندی تڑی لی سر دے در پورے روٹائی پس پیگمو نہ منڈی او نہ
دادا چې په خبره نه پوهیږي. تاسو وایئ چې تاسو ولا ووټونه ورکړي دي او ولا تر نیمې نیمې شپې پورې منډې والی دي. آپ دو دو کروڑ روپے خرچ شو کنا وای غستے کنا نو تا تو سرانی وہ چا پکار دی لکس سڑی زوئی شاید سا عقل ہو کا کنا او تپ بستر دے بے غمائی کوی خوبونا او زما پا مخ کی اوخی لارے جوڑا جی تو خود ایم پی اے ہوئے میں نے اسٹل کے ناستی چرگان دے خورے او زد پسرک پروتے ما دا ملکی دے دے اسلام او دا شریعت نارے واما او اسلام او شریعت دے وار اول راولی سیدہ ممبران اول چی تم آد اخپلی حلقین پاتیا زر ووٹونو باندے پاس کرے تم آد اخپلی حلقین پا دولک ووٹونو باندے پاس کرے یا با پا دے ملک اسلامی نظام راضی یا پا دے ٹک استیفا ورکا کنی خضا در نالو کنر راسی رانی و دے چا پکار دیو جگری چا سرکا ہوئی رانی و اول دے ممبرانو کلی کی چا سرے ملک جوڑی سل پارے جوڑی سل پارے خدا چی دیکلی کی خبر راشی دا ملک بے جواب گئی نو دا مشر مطلب دائی چی تب ما دا پارا جنگی ننستا پا قومی اسمبلی کی او گورا تروسا پوری مفتی محمود دی خدای او بخی چاگا وفات شوے دے داغن آباد ما وانو رہ دے چی پیسے ملے کی چا دا اسلام خبر اکڑی با داغا کئی سڑی میں نوکران کاو ٹیوبیل را کاو سرک راتا جوڑ کاو اسپتال جوڑ کاو دے جنکو سکول را کاو نن دے ملک تا دے دیر ضرورت دے جنکو دے سکولونو دیر ضرورت عزیزانو خبر ادا دے چھے لکھ اقل ہو کئی لکھ سوچ ہو کئی فکر ہو کئی تو نمبر بدا عوام چی دی دا دا قربانے گروری وی غریبان چی دی دا دا قربانے گروری وی او تاسو اغز زلیل عوام یہی اغز زلیل چھے خان و نواب و سرمایہ دار کلی تا اجرے تا در غلے دے بیاور تا پا اس آر نئے خزم والا روبا سیو لنم والا روبا سیو یو ہنہل جوڑی سیبا جما دا خزی سکار دے جما دا لور سکار دے جزب اے ممبر تا روبا سم ووٹ بور گئی ولی ننستا ٹول ملکی او گورا دا خزو یونین جوڑش دا خز و تنظیم جوڑ شی پالا ککے او خز گر بھی بیا چھ خورے ووٹ با پلانی لور کے بلکل بلکل بیا پا پولنگ سٹیشن کے خز والاری او دا غریبی چھ وردی شل شل روپے ورکی چھ دننا پا پلانی شی باندے مور ہوا یا سا قوم دے یا دا سا ملک دے یا دا سا وطن دے یا دا سا خلق دے چھے دے کم قوم دا ضمیر وی او دا ایمان وی اگر از چارہ تو ٹیلی فون لگو دا اور ٹیلی فون میں اکمی والا ہوئی چھے دا ممبر نا دس خاطر آور ویرا تس چلو کا ما ورطا ہوئی چھے خبر دادا چھے اللہ دے دخپل لویائی پا خاطر تر اس پوری ممبر تا وزیر تا دا کار ویلو نا بجلیگر ملا خدا ساتھ لے دے اس دا ٹیلی فون فارم بزد دا ممبر نا غوانم چرا کجی چی دلتا ٹیلی فون دے سڑی تا ہو لگی دا سا سڑی تو دو دری زر روپے زر داخلو مانو دا ممبر
یره خوسی ویدو اوس پیسې زه داخلم نو د ممبر په کیسه کار دی په کار دا و چې د ممبر په فارم ماته مفت لگی دی مفت تلیفون نو بیا که ممبر ته ما ویلی ویم خیر پیسې درې څلور زره روپۍ زه داخلوم او د ممبر صاحب نه به خالی فارم راوړم چې اجازت دغه کی په پخنتی کا دلبت ہی نہیں چاہے ممبر نہ فارمو نہ غواڑی او اگر بطول عمر پہ ماتے پر خرسائی چھے فارم میں نہ ادھر کرے چھے تالے ٹیلی فون لگے دنے دا سرہ کرنے نو پخر سیلا بیا اوڑے شئی پا خبر خدای راستی کا پوئے گئی ما ہوتا استویلی چھے زمان دی جمعی اوڑا دی دم پڑتی آ رہی خلق و تتسوے ہے اس بیگا دے جمعیش پاو انن دے جمعی ورز دا پا دے سرکو کی نہیں او دے قوم حالو گو رہی دا پلارو کی چیزی سکی دا پت ڈیٹسنو کی چیزی سکی دا پیدا چی روانی سور سرائی مازیگر کے تماشاو کا دے قوم تماشاو کا زما پا خدای قسم دے که زما زلدہ غوری چیز داویم چی خدای دے قوم حال خکی زکا چه کم قوم چه خپل حال پا خپلا نئی خکڑے داغی قوم حال نٹھی کی دا نٹھی کی چه سنگ قومی کما تکونون یو امرو علیکم سردار کونین فرمائی سنگ چی یئی دا سی بدر باد حکمران رازی سنگ چی یئی نو پرنگ رنگ کے دا خدای پا عظیم قہر رکھتا ہے کہ دا مولا پرنگ کے دے پا یو رنگ پا عذاب رکھتا ہے کہ دا پیر پرنگ کے دے پا بل رنگ کے پا عذاب رکھتا ہے کہ دا خان پرنگ کے دے پا بل رنگ کے پا عذاب رکھتا ہے کہ دا نواب پرنگ کے دے پا بل رنگ کے پا عذاب رکھتا ہے کہ دا حکومت پرنگ کے دے پا بل رنگ کے پا عذاب رکھتا ہے تاسو څه خیال دی